قبر ياد ڪانهي. سڪرات ڏي نظر ڪانهي، پل صراط ڏي نظر ڪانهي، ماڏي ڪن ڏي. ٻه ڳالهيون نڪري ويون اسان مان، رب رٺو آ، هڪ خوف الله جو ڪونهي، ٻيو رحم ڪونهي. عرش وارو ٿو چئي تان زمين تي رحم وارن رهڻ وارن تي رحم ڪيو ته مان عرش وارو توهان تي رحم ڪيان. هنن جا عيب توهان ڍڪيو ته توهان جا عيب مان ڍڪيان. هنن کي توهان معاف ڪيو ته مان رب ملڪ جو مالڪ توهان کي معاف ڪيان. ڏاڍيان چئو سبحان الله. خوف ڪونهي تڏهن خدا ڪم ڪري. خوف انهيء جو ڪيو، جنهن پاڻيء جي قطري مان ماڻهو ڪيو آ، عزت ڏني آ، ٻچا ڏنا اٿئي، پٽن سان گهر ڀري ڇڏيئي، نياڻيون ڏنئي، گهرڙا تنهنجا آباد ڪئي. تندرستي ڏنئي. ابا بس ڪرايو ٻارن کي. الله سائين فرمائي ٿو وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. منهنجي نعمتن کي ته ڳڻيو. ڇا ٿيو اٿو جو توهان جي دلين مان منهنجو خوف نڪري ويو آ؟ نعمتن منهنجين ڏي نظر ڪيو، منهنجي طاقت ڏي نظر ڪيو. ان القوة لله جميعا. سڀ چئو سبحان الله. چئي ٿو سڀني طاقتن جو مالڪ مان رب آهيان. منهنجي طاقت ڏي نهاريو، منهنجي قدرت ڏي نهاريو، ڇو نه ٿا مان کي سڃاڻو، توهان جو خالق مان آهيان، الله خالق ڪل شيء. هر شيء جو خالق رب. اڄ ان جو خوف دل مان نڪري ويو. فرمائين جيڪي مان الله جي آڏو بيهڻ کان ڊنا انهن جي لاء ڊبل باغيچن وارو بهشت تيار ڪيو آ. ولمن خاف مقام ربه جنتان. سڀ چئو سبحان الله. فبأي آلاء ربڪما تڪذبان. قرآن ڏي ته نظر ڪر، جيڪي الله جي آڏو بيهڻ کان ڊنا، اهي جو ڪمائي ويا. انهن جي لاء. اهڙي جنت جنهن ۾ جئوناريون جون وهن. خوف رب جو هجي. ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربڪما تڪذبان. ڏاڍيان چئو سبحان الله. اڳتي ٿو چئي قرآن ۾ ذواتا افنان فبأي آلاء ربڪما تڪذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربڪما تڪذبان. مزو ته قرآن ۾ ڏس گلريء وارؤ. خوف انهيء رب جو ڪيو، جنهن سهڻو ڪري توهان کي بڻايو آهي. لقد خلقنا الانسان في احسن تقويم. انسان اڳي سهڻو ڪئي، ملائڪ وري اڳيون نوڪر ڪري بيهاري. هاڻي اهو انسان رب جو خوف ڪندو ته رب ان سان ليکو ئي نه ڪندو. اهي ڪمائي ويا جيڪي اٿي ويٺي بيٺي چئو رب کي ٿا ياد ڪن. الله جو خوف آيو چئو زنا نه ٿيندي، رب جو خوف آيو چوري نه ڪندو، الله جو خوف آيو شرڪ نه ڪندو، رب جو خوف آيو رب جي مخلوق کي نه ايذائيندو. جڏهن الله جو خوف آيو، رب جي ذات کي سڃاڻي وڌئين، سمورا چئو، اهي ڪامياب ٿي ويا. خوف انهيء جو ڪر، جنهن توکي ٺاهيو. ولم يخش الا الله. انهيء کان ڊڄون رب کان. وري ٻي جاء تي چئي يا ايها الذين آمنوا اتقوا الله. اي ايمان وارؤ ڊڄو مان الله. حق تقاتي، جيئن اوهان کي منهنجي ڊڄڻ جو حق آ، جڏهن خوف آيو ماڙي ڪندي، نياڻين جا حق نه کائيندو، پٽ جا حق نه کائيندو، پرايو مال نه کائيندو، جڏهن رب جي ذات جو دل ۾ خوف آيو ته سجدو انهيء رب جو ڪندو. جنهن سهڻو ڪري انسان بڻايو. خوف ڪونهي. پيدا رب ڪري. ڊڄين غير کان. نبي به الله جي ذات جي آڏو چئو ڏڪين پيا. ماڏي ڪنڊي ماڏي. نبي.